اشیں کہ ما نوں دم برتا انچو ہونے جنگا۔ ما نہ لوٹیں کہ مزید گونڈو پیدا بہ بی۔ ڈاکٹرز مئے بورڈے بنتا، آئی توکا ما وتی درسیں ڈاکٹرز آناں شامل کتا۔ اے مئے گونڈلاں درساں فری آف کاسٹ چارگاں۔ اسکولز ہیڈ کہ موجود آں، آ وتی ہائی سیکشن اسٹوڈنٹس آں وزٹ ءَ بہ پرما بیاراں ہمدا، دانکہ آ وت چیزاں پریکٹیکلی بگنداں۔ یقیناً اے ادارہ مرچی اگاں شما درسیں منی کوپگاں بارا دیگا کہ تئی ایں، تو اے کنگا، من نہ اوں، من تنا وتی یک حصہ ہاں مان کنگا اوں۔ بشیر احمد بڑیچ صاحب ءَ مارا چہ OGDCL والاں چی ڈونیٹ کنائینتگ ءُ داتگ۔ درسیناں چی پیش پیش ما وتی اتکگیں مہمانانی شکریہ ادا کنیں کہ اے سختیں گرمے تہا شما نشتگے اور مارا اور اے تربت ءِ گرما برداشت کنگا ئے۔ یقیناً من زیادہ شمئے وقت نہ زوراں۔ مختصراً 4-5 منٹ ءِ توکا ما کوشش کناں کہ درسیں چیزاں وائنڈ اپ بکناں۔ مرچیگیں اے ساعت ءَ کہ شما درو ادا موجود ئے، شما بلوچستان ءِ مستریں تھیلیسیمیا سینٹر ءَ نشتگ ئے۔ ایشی ءَ اگاں ما ابتدائی ءَ اسٹارٹنگ ءَ گپاں، تکلیفیاں، پریشانی و جنجالی کہ ما گوازینتگ اے ادارہ ءَ گوں اے رنگ ءَ اتکگیں، یقیناً سک باز وہد لوٹی مارا شمارا ایشانی گپ ءَ۔ من درسیں چیزاں اے واسطہ گونڈ کناں کہ مرچی 7 سال ءَ پیسر منا یاد ایں، ما سول ہاسپٹل ءَ شتگ اتاں، وتی سنگتے ءِ ہمراہ کہ آرا ڈیلیوری کیسے ءَ ہونے کار ءَ، ہمودا ما سے مات دیستگ ءَ، یکے ءَ را سے گونڈو گون ءَ، یکے ءَ را دو، یکے ءَ را یکے۔ گڑا ما انچو اسپیڈ ءَ گوستاں، گڑا یک ماتے ءَ توار پر جا کہ تو، شما مارا لگت دیگ ءَ روگ ءَ۔ گڑا اے گپ منی وھدے گوشاں کپت، مگو ہو سکتا ہے بلکہ منی پادے گونڈلے ءَ را لگتا، مگو اما ببخش کہ راہ تنکیں، بلکہ منی پاد لگتا۔ گوشی انا، تئی پاد نہ لگتا، شما چون مارا لگت دیگا روگا ئے؟ اور ما ادا ہفتگی بی من نشتگوں، یکی 3 روچے نشتا، یکی 2 روچے، چہ تمپ و مند و بلیدہ آؤکیں زال اتاں۔ گڑا منی دپا ہمے در ات کہ شما وتی مردماں لوٹارین ئے، شمارا مردماں۔ گڑا اے توار کہ آئی ءِ گوشاں کپت، من گوشی کہ مئے مردم اللہ انت۔ اگاں من بگوشیں مرچی ما شما ادا نشتگاں، گڑا ہما زال ءِ ہمے گپ منی ادا دلا لگے۔ چوش مبی قیامت ءِ روچا مگو ارشاد، اللہ تعالی ترا بوشتارینی اور آ زالاں گوں گونڈواں بوشتارینی۔ من ہمے سوال ءَ بکن کہ ارشاد، ایشاں ترا منی نام گتا اور تو ایشانی مدد نہ کتا۔ اے جہد، اے موٹیویشن مارا چمودا۔ ما فوراً اتکاں اسکولا، مئے شش ہپت سنگت ما زو آؤ والنٹری آئینا ہونانا کشاریں بیائیں۔ پدا ہمودا عہد کو کہ مرچے چرند شمارا ہون رسی۔ ایشی بنیادی ما چہ سیول ءَ اسٹارٹ کتگا، سیول ءَ پدا لہتیں معاملاتاں مارا کشے، ما پدا گیریج ءَ 4-5 ماہ گیریج ءَ بوتاں، پدا اسکول ءَ بوتاں، کووڈ ءِ دوران ءَ بازیں جنجال بوتاں۔ پدا ندیم صاحب ہمدا موجود ایں، ما آئی ءَ سک باز منت ءَ گراں کہ منا یاد ایں، منا گوشت کہ تو بیا ہمودا مئے لیبارٹری ءِ فریج ءَ یا سیکشنے تو وتی ہوناں ایر کن۔ پدا آئی ءَ چہ رند پشت ءَ اسٹورے مارا دات، آ اسٹور ما ہڈ کنائیں، پدا دگہ کمرے ما ہڈ کنائیں، تا اودا آفیس کو، پدا ہون جنائیں۔ اے سلسلہ چہ ہمودا اسٹارٹ بو اور اللہ تعالی ءَ آسانی دے آؤ۔ اور ایشی تہا یقیناً من تنہا نہ بوتگوں۔ مرچی ادا اکثریت کہ نوٹیبل مردم نشتگاں، چہ انجمن تاجران ءَ بگر داں کہ ایڈمنسٹریشن ءَ بگر، خصوصاً مئے ڈاکٹرز کہ ڈاکٹرز مئے بورڈ بنتا، آئی توکا ما وتی درسیں ڈاکٹرز آناں شامل کتا۔ اے مئے گونڈلاں درساں فری آف کاسٹ چارگاں، ہرچ پرائیویٹ، ہر کجام ساعت ءَ کہ گونڈو رواں فری کاسٹ چارگاں۔ اور یک خصوصاً ما TMC hospital ءِ ڈاکٹر جاوید صاحب موجود ہیں، انتہائی شکریہ ادا کناں۔ مارا چی ساری تر تھیلیسیمیا ءِ گونڈوانی ایڈمیشن، آیانی ٹیسٹ، آیانی ٹرانسفیوژن فری بوتگ TMC hospital ءَ۔ اور اے ساعتاں ہم TMC hospital ءِ ہم منتھلی مئے کرا CBC ءِ ریجنٹ ہم پیداک آں۔ اور انتہائی ما شکر گزار آں، خصوصاً مئے انجمن تاجران ءِ کہ جو لیڈرشپ ادا موجود ہیں، آیانی ہم یک بلائیں رولے ہستیں کہ یقیناً ہرچ ایڈمنسٹریشن بوتا، یاسر صاحب تو موجود ہے۔ اگاں ما شما ادا نشتگن نے، اے جاگہ را مارا شبیر مینگل صاحب ءَ داتا، سابقہ کمشنر بوتا کیچ ءِ۔ اور یقیناً اگاں آئی ءَ مرچی اے جاگہ مارا مداتیں، بوت کت کتگا کہ مارا ہنگا جاگہ نہ بوتگا اور برے اے سینٹر بوتگا یا نہ بوتگا۔ مقصد گپ ءِ ہمشیں کہ ہر کس وتی حصہ ءَ مان بکن، کجام رنگے ءَ کہ بیتیں۔ خصوصاً ما زیارت کمیٹی ءِ ہم شکریہ ادا کناں کہ ہمک سیشن مارا بلڈ ڈونیشن کیمپ، رمضان شریف ءَ بی یا تو باقی سیزن بنتیں، مارا کیمپس آنی حوالہ بنتیں۔ ما خصوصاً پریس ءِ ہم شکریہ ادا کناں، ہر وقت مارا دیاں۔ اور مئے کرا ڈاکٹر حنیف صاحب موجود ہیں۔ ما انوں نوکیں انیشیٹو زورگا ہاں۔ ما لوٹیں کہ ایجوکیشن سیکٹر ءَ فری ہما تھیلیسیمیا اسکریننگ ہم کنگ بہ بی، ایچ بی الیکٹروفورسس، تاکہ ایڈمیشن ءِ ساعت ءَ اسکولز ہیڈ کہ موجود آں، آ وتی ہائی سیکشن ءِ اسٹوڈنٹس آں وزٹ ءَ بہ پرما بیاراں ہمدا، دانکہ آ وت چیزاں پریکٹیکلی بگنداں کہ چون یک گونڈلے کہ تھیلیسیمیا ءِ گوما کہ پیدا کہ بی، آ وت چنچو اسٹرگل کنگا، پیرنٹس چنچو اسٹرگل کنگا۔ ما نہ لوٹیں کہ آؤکیں نسل اے سل ءِ نادراہی مزید بہ پھیلی، ایشی ءِ روک تھام ءِ واسطہ مارا شمارا جہد کنگی ایں، ہمراہ بوگی ایں، ہمکوپگ بوگی ایں۔ یقیناً کیچ ءِ تہا مئے باقی ادارہ کہ ہرچی موجود آں، اوست ءِ حساب ءَ، ایس ایف اے ءِ حساب ءَ، آر سی ڈی سی ءِ حساب ءَ، سول سوسائٹی بہ باں اور خصوصاً مئے انجمن تاجران ءِ کہ ہرچی کہ مئے تاجر برادری آں، مئے کچن ءَ ہم سپورٹ کنگا، مئے سینٹر ءَ ہم والنٹری سپورٹ کنگا۔ یقیناً اے ادارہ مرچی اگاں شما درسیں منی کوپگاں بارا دیگا کہ تئی ایں، تو اے کنگا، من نہ اوں، من تھنا وتی یک حصہ ءَ مان کنگا اوں۔ یقیناً اے ادارہ مئے شمئے درسانی ایں، اے مئے شمئے قوم ئیگ ایں کہ پرچا ایشی ءِ تہا قوم ءِ گونڈو رجسٹر آں، قوم ءِ گونڈوانا ہون لگگا ایں، درمان لگگا ایں۔ باقی ما ڈی سی صاحب ءَ گوں ہمے دست بندی ءَ کناں، مرچی موجود ایں کہ ادا مئے کرا کہ ایچ بی الیکٹروفورسس مشین مئے سابقہ ڈی سی بشیر احمد بڑیچ صاحب ءَ مارا چہ او جی ڈی سی ایل والاں چی ڈونیٹ کنائینتگ ءُ داتگ ءَ، بلے اے مشین ءِ ہمے ریجنٹ کہ کاہاں سکا کاسٹلی آں۔ ما کراچی ءَ چی یک ٹیمے لوٹارینتگ کہ آئی سسٹم ءِ تہا بھی ڈاکٹرے، ہیمیٹولوجسٹ ہم آئی ءِ گوما ہمراہ ایں، آ اسکریننگ کا، رپورٹنگ کا۔ نوں مئے ایشیں کہ ما نوں دم برتا انچو ہون ءِ جنگا۔ ما نہ لوٹیں کہ مزید گونڈو پیدا بہ بی اور مزید ما ایشانا ہون بجنیں۔ ما تکا دا ہون جنیں، یک حدے و تک ہستے نا۔ ما لوٹیں کہ اے پیغام یو سی وائز ہم تک علاقہانی تہا سر بہ بی، اسکولز وائز علاقہاں سر بہ بی، تاں یک ٹیسٹ بہ بی، دو مائنر یک جاگہ سور مکن۔ بچک کہ بری وتی ٹیسٹا بکن، اگاں مئے بلوچ قوم ءِ توکا عیب اے، بچک کہ بری وتی ٹیسٹا بکن، اگاں مائنر نہ، نارمل بل جنک مائنر، ہچ مشکل نہ، گوں سور بکن گوں۔ بلے کم از کم اے سرپدی مارا شمارا دیگی ایں۔ چوش مبی ہمے کہ شما جہد کنگا ئے، محنت کنگا ئے، ہون ڈونیٹ کنگا ئے، سپورٹ کنگا ئے، باند روچ شمئے لوگا ہون والے بہ بی، گڑا مطلب ایش کہ مئے کارا را ہم ہچ مقصد و فائدہ نہ بو۔ ما لوٹیں خصوصاً مئے ڈاکٹرزانی ٹیما ما سک باز شکریہ ادا کنیں۔ فری آف کاسٹ مئے کرا ادا ویکلی کایاں، دو روچ سرا، سہ روچ سرا، ڈاکٹر چاکر صاحب ایں، ڈاکٹر مختار صاحب ایں، اقبال صاحب ایں، آصف صاحب ایں، شانی وتی، ڈاکٹر مصباح صاحب ایں کہ مرچی غیر موجود ایں، آئی پروگرام اے سلسلہ ہا موجود نہ ایں۔ واجہ بجار صاحب، ما تئی لک منت کہ تو مئے ہرچ پڑا مئے گوما ہمراہ ئے۔ باقی کل ما مردمانی ما شکریہ ادا کنیں۔ مئے بس دو یک سیشن پشکپتا، ما ایوارڈ سیریمنی کنیں۔ اے ایوارڈ ءِ تہا مئے اسٹاف ءَ خصوصاً ما ڈیڈیکیٹ کنگ لوٹاں اور ہما مئے ڈونرز کہ مارا ریگولرلی سپورٹ کنگا آں کہ پرچا کہ ادارہ ہمایانی، ہمائی چلائینگا آں اور ما لوٹاں کہ ایشی توکا الم آیانا اے اعزاز برسی۔ گڈسرا شمئے درسینانی لک منت، وشنام بات ئے، بلوچ بات ئے۔